ناظرين خبر ڏيون پيا اوهان کي ميرپور ماٿيلو مان ميرپور ماٿيلو ۾ پاڪستان پيپلز پارٽي شهيد ڀٽو طرفان قائد عوام فخر ايشيا شهيد ذوالفقار علي ڀٽو جي 94 سالگرهه جي تقريب شهيد ڀٽو آفيس تي منعقد ڪئي وئي جنهن ۾ 5 پائونڊ جو ڪيڪ پڻ ڪاٽيو ويو وڌيڪ تفصيل ڏيون پيا اوهان کي ميرپور ماٿيلو مان پاڪستان پيپلز پارٽي شهيد ڀٽو طرفان قائد عوام فخر ايشيا شهيد ذوالفقار علي ڀٽو جي 94 سالگرهه جي تقريب شهيد ڀٽو آفيس لڳ ڀٽائي چوڪ تي منعقد ڪئي وئي جنهن ۾ 5 پائونڊ جو ڪيڪ پڻ ڪاٽيو ويو. ان موقعي تي پي پي شهيد ڀٽو اڳواڻ نذير احمد ڪلهوڙو، پي پي شهيد ڀٽو سٽي صدر سعيد احمد منگي، معشوق علي ڇڄڻ، زعفران علي ڪلوڙ، طارق احمد نائچ، الله ڏتو بوزدار، ميون خان ڪلوڙ، عبدالجبار شر، وسنت ڪمار ۽ ٻين عهديدارن توڙي ڪارڪنن ۽ صحافي برادري وڏي انگ ۾ شرڪت ڪئي.